او یار آہستہ چلو یار، اے تاں اے نا کلر کہار دا رستہ یار، بالکل سلو چلیا کرو یار، تساں بہت سپیڈ تے۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے ولاگ کرینے سٹارٹ۔ دوستو، اڄ دی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے، کیونکہ اڄ اساں ویندے پئے ہیں سفر تے، ٹور تے ویندے پئے ہیں۔ تاں اڄ ویڈیو کوں اینڈ تک لازمی ݙیکھسو، کیونکہ اڄ ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ تھوڑی جی جناب ہے جلدی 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 وینے ہیں تے ڄل کے اپݨا، کیونکہ لمبا چوڑا ٹور ہے، تاں اساں اتھوں والا سین نہیں ݙکھا سڳدے، کیونکہ یاراں دوستاں کوں ہے بہت جلدی، او گݙی گھن تے آئے کھڑے ہن۔ تاں مزید رستے دے وچ ڄل کے تہاݙے نال ڈسکس کریسوں کہ جیڑھا جتھاں اساں کتھاں ویندے پئے ہیں، تے سارا کجھ ڄلدے، فی الحال جلدی ہے۔ اے جناب دوستاں نے ایویں بس زبردستی گݙی اچ پاتے تے اساں ایں ٹائم پہنچدے پئے ہیں جناب شورکوٹ۔ اے جناب شورکوٹ حضرت سلطان باہو ٹول پلازہ۔ تے فائنلی اساں جناب ویندے پئے ہیں مری ٹور تے۔ تے اس ٹائم جناب پہنچ چکے ہیں اساں فیصل آباد، نیشنل ہائی وے فیصل آباد ملتان ٹول پلازہ جیڑھا آندے۔ ایندے بعد اساں سٹے کیتے کوٹ مومن۔ اتھاں کوٹ مومن اساں کھاݨا کھاندے پئے ہیں جناب۔ دوپہر 2 the time تھیندا پئے۔ اے سئیں حاجی عدنان صاحب ٻیٹھن۔ تے اس دے بعد جناب اے ہوٹل ہے کوٹ مومن دے وچ دال چکیاں۔ اے مشہور ترین ہوٹل ہے۔ سئیں صدام صاحب ساکوں سپیشلی ایں ہوٹل دے اتے گھن ڳئے کہ ڄلو تہاکوں اتھاں کھاݨا کھوینا۔ تے فائنلی جناب اے ٻہوں اچھا ٹور تھیوݨ والا ہے ساݙا مری دا۔ تے تساں ویڈیو دے نال جڑے رہسو، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ ویڈیو ݙیکھݨ دا ٻہوں مزہ آسی انشاءاللہ۔ اساں ٹور کیتے مری دا، دوست آئن انہاں نال، انہاں پلان بݨائے کہ اساں کہ ٹھیک ہے جناب چلدے ہیں، بس جلدی نال اتھوں تے جلدی نال نکلے ہیں، تاں ایں وجہ کوں سین نہیں ݙکھا سڳے۔ اے جناب جہلم دریا، اس ٹائم اساں جہلم دریا دے اتے پہنچے ہیں جناب۔ پاݨی کافی، پہلے اساں لنگھدے ہاسے اتھوں کنوں پاݨی کم ہوندا ہا، لیکن ہݨ پاݨی زیادہ ہے۔ اے جناب اساں پہنچدے پئے ہیں ایں ٹائم کلر کہار دے بالکل نزدیک، کلر کہار پہنچݨ والے ہیں۔ تے خوبصورت بارش وی شروع تھی ڳئی ہے جناب۔ کلر کہار، کلر کہار بندہ پہنچے تے بارش نہ ہووے، تھی وی نہیں سڳدا۔ تاں جناب کلر کہار فائنلی سامݨے، کلر کہار the view بہت خوبصورت۔ جیڑھے دوست بھرا کلر کہار نہ ݙٹھا ہووے تے ایں ویڈیو کوں لازمی ݙیکھسن اور اڄ ݙیکھ سڳسن کلر کہار کیسے پہاڑ ہن اور رستہ کیسا ہے۔ تاں راستہ بالکل ہی دشوار ہے جناب۔ ویسے تاں موٹر وے ہے، لیکن پہاڑی دا سفر دا ول پہاڑی دا، تساں جیڑھے دوست بھرا پہاڑی دا سفر کیتا ہے ہوسن، انہاں کوں تاں پتہ ہوسی کہ پہاڑی دا سفر کیویں ہوندا ہے۔ فائنلی جناب، اے اساں پہنچ چکے ہیں کلر کہار۔ تے ماشاءاللہ نال اے گݙیاں دا رش تساں ݙیہدے پئے ہوسو۔ تے جݙݨ دا اے موٹر وے بݨے، ماشاءاللہ ٻہوں آسانی تھی ڳئی ہے۔ نہ تاں اس توں پہلے جناب سنگل روڈ ہوندے ہن، پہاڑاں دے سفر بہت دشواری ہوندی ہے، لیکن ہݨ ماشاءاللہ موٹر وے بݨ چکے تے ہݨ زبردست سین ہے۔ بس اتھاں اے ہے ہولیاں گݙیاں دا کم کائنی، گݙی تہاݙی ہر چیز اوکے ہووے، گݙی دی اوکے دی رپورٹ ہووے تے ول تساں کلر کہار بآسانی چڑھ سڳسو، کیونکہ اتھاں بڑا خطرہ ہوندے گݙیاں دا۔ پہلے وی تساں کجھ ݙینہہ پہلے خبراں سݨیا ہوسی، ہک حادثہ بس نال تھئے، اس توں پہلے وی کافی حادثے تھئن۔ تاں اوندی ایہا وجہ ہے کہ تھوڑی گݙیاں دے وچ کوئی کمزوری ہوندی ہے، کوئی بریکاں دی یا کوئی ٹائراں دا مسئلہ ہوندے، کوئی وی مسئلہ ہوندے، تاں فنی خرابی تھیوݨ دی وجہ کوں اتھاں گݙیاں بے قابو تھی ویندین۔ تاں ول تہاکوں پتہ تاں ہے پہاڑی ہے، اتھاں کن ول کیا تھیوݨے۔ ول اتھاں کن ایہو کجھ تھیوݨے، گݙی لڳ ونڄݨی ہے، نقصان تھیوݨے، جانی نقصان تھی ویندے۔ ہݨ جیویں بس لڳی ہے، کافی جانی نقصان تھیا ہے۔ تاں ہݨ بساں آلیاں دا حالات تہاکوں اڳوں ڄلدے ݙکھینے ہیں۔ ماشاءاللہ کہ ہݨ بساں آلے کیسے سدھر چکے ہن۔ اے سامݨے سئیں پل the view colour کہار دا۔ تاں ہݨ بساں آلیاں کوں تہاکوں ݙکھیسوں سمجھدار، ہݨ کیویں سمجھدار تھی ڳن۔ تاں پہلے کیویں ہوندے ہن، کاراں کوں زیادہ سپیڈ ݙیندے ہن بساں کوں۔ تے ماشاءاللہ ہݨ موٹر وے پولیس والے کھڑن جگہ جگہ تے، کیمرے لئی کھڑن۔ تے گݙیاں دی آمد و رفت تساں چیک کریسو۔ اے راݨا جا رہیا جی۔ جیڑھے دوست بھرا حالی تک وی ساݙے چینل سبسکرائب نہیں کیتا تاں ول میاں تہاݙی مرضی ہے، ساݙا ہݨ کوئی زور دا کائنی۔ بہرحال ویڈیو اچھی لڳدی ہووے تاں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر we ضرور کریسو۔ تہاکوں ڳالھ ݙسیندا پیاں بساں آلیاں دی، ماشاءاللہ ہݨ ݙیکھو کیویں لائن نال آندے پن تے بہت ہی پیار نال آندے پن۔ اے تقریباً کوئی کافی لمبی چوڑی لائن ہے تے صرف پہلے خود اپݨی سپیڈاں دے وچ آندے ہن تے کافی نقصان تھین۔ بساں دا ول ای، چیزاں دا ول ای بݨ ویسن، لیکن انسانی جاناں جیڑھیاں ضائع تھین تاں او تاں ول نی ولدیاں۔ ایں واسطے ہݨ موٹر وے آلیاں نے اے اصول اپنائے کہ کافی گݙیاں اکٹھیاں کر کے تے ول او آپ انہاں دے اڳوں ٹردن تے بالکل سلو دے وچ۔ تے ماشاءاللہ ہݨ تساں ݙٹھا ہوسی کیسا بدلاؤ آئے انہاں دے وچ۔ تے کلر کہار بساں آلیاں واسطے سئیں ٻہوں اچھا اقدام ہے موٹر وے پولیس دا۔ تے باقی کلر کہار the view تہاݙے سامݨے دوستاں دے۔ ماشاءاللہ بارش جیویں ہی بارش آئی ہے، سرسبز اتھاں سئیں ٻہوں چار چاند لئی کھڑے ہن۔ دوستاں کوں ایہو کجھ آکھساں کہ ہک دفعہ اتھاں آ تے چکر لاؤ، کلر کہار دے نظارے چیک کرو۔ بہت ہی اچیاں پہاڑاں ہن سئیں جناب، سفر ہے، بہت ہی زبردست سفر ہے۔ کافی دوستاں میرے پچھلیاں پراݨیاں ویڈیو ݙٹھیاں ہوسن، پہلے میں جیویں جیک گݙی چلینا ہامی تاں ساݙا روزانہ اتھوں لنگھݨ ٹپݨ تھیندا ہئی، اساں روزانہ لنگھدے ہاسے اتھاں۔ تاں ساݙے واسطے تاں ٻہوں ایزی ہے، لیکن جیڑھا دوست نواں اتھوں آوے، اوندے واسطے کافی مشکل تھیندے، کیونکہ کافی اونچائی دے اُتے پہاڑی ہے جناب۔ تے اے ݙیکھ گھنو بساں کیویں لنگھدیاں پن تے گݙیاں دی لائناں وی، کیونکہ اے موٹر وے ٻہوں ہی سہولت ہے اتھاں کن کافی پہاڑی دے واسطے۔ اے سئیں جناب بساں اکٹھیاں تھیاں کھڑیاں اتھاں کن ماشاءاللہ۔ اے ول موٹر وے والی گݙی کھڑی ہے سامݨے، انہاں کوں گھن ویسن۔ تاں اے ٻہوں اچھی ڳالھ ہے۔